اچ روڙيء ۾ گهمون جوڙيء ۾. ابا ڪاڏي وئين توکي ڳولي ڳولي ٿڪي پيو آهيان مان. اڏي مڙي وري ڇوڪري جي گهر ويو هوم ڇوڪري جي. اوڏي وري ڇا ڏٺو ٿي؟ اڏي بس ائين مڙئي رشتي جي لاء ويو هيم مان چيو ڪاٿو نڀاڳي من ڪري ڏي ڪو جوڙ توڙ. ڇوڪري وٽ ڪهڙيون ڌيئان ويٺيون آهن جو توکي ڏي هوند. اڙي تنهنجي لاء نه ڪيو آهي نڀاڳا مان پنهنجي لاء توکو وتان ڪاڇيون سوريندو. اڃا شادي ڪندين؟ اڙي پٽ ٻيو ڇا ڪيون ماني پچائڻ جي لاء تنگ. الله ڪڏهن هن بابي کي سمجهه ڏيندو. نه سائين مان چيو مان ڪپڙا لاٿيون تو وتان جو الله سمجهه ڏيندو. اڙي توکي الائي ڪڏهن سمجهه ايندي الائي ڇو منهنجي پويون لڳي وئين. بابا هاڻي توکي مان ڇا چوان تون پٽن جي نٿو سوچين پنهنجي سوچين ٿو توکي مان چوان ته چوان ڇا. اڙي تنهنجي سوچ آهي سگري کي اهو به چيو آ مان چيو ڪا منهنجي ڇوڪري جي لاء به ڪا چڱي ڇوڪري ڳولي ڏي پر مان سوچان ٿو ڪا پڙهيل لکيل ڊاڪٽر ته هجي. ڪجهه نه هجي بابا ڪجهه نه هجي گهر جو ڪم ڪري ڪري قسم the مري پيو آ اڪيلو مان ٿانء پاڻ ڌويان ڪپڙا مان پاڻ ڌويان گهر جي ٻوهاري مان پاڻ ڏيان صفائي مان پاڻ ڏيان تون ته پيو هوندو آ پر مان کان ڪجهه نه ٿيندو ئي. يار خدا جو خوف ڪر ڪجهه پٽ کي لوڙائي لوڙائي ماريو اٿئي شادي ڪرائي. اڙي تو منهنجي ڳالهه ته ٻڌ نه جيڪيون اڄ ڪلهه واريون ڇوڪريون ني نه نڀاڳا ڪاٿي ڪم ڪنديون ني ڪندا پوء به انهن جا مڙس ٿي ها. تون شادي ڪندين پوء تون ڪندين. اڙي مان ته ڪنهن ڪو پوڙهي ڪراڙي سان ڪندم نه 55 60 سال جي مان پاڻ آهيان اهڙي لڀندم نه انهي انهي کي ڪلچر جي خبر هوندي مڙس جي. جڏهن ان جا فيوز ڇڏيل هوندا پوء ڇا ڪندين ان کي. پاڻ ڪيڏا بلف ٻاريندا ني پاڻ ماني پچائڻي آ ۽ پاڻ کي ڪپڙو لٽي ان ڌوئي. کي ئي تون ڪري ڏيندين. ڪنهن کي؟ ان کي جنهن سان شادي ڪندين. پوڙها هونداسين نه ڪجهه اها ڪجهه اسان مڙئي رلي ملي ڪنداسين پيا نه. اتي جو ڪرين پوء هاڻي ڇو نٿو ڪرين هتي بابا. اڙي هاڻي تون جو پٽ الله ڏنو آ سڪي لڌو. معنيٰ پٽ جي ڪري نه ڪجانء هي جيڪي مئي ايندئي فيوز سڙيل هن جي ڪري ڪندين. الله توکي حياتي ڏي تون ڪرين ٿو پوء تون نه ڪندين ته پوء وري کڻي جيڪي تنهنجي زال ايندي. مان نه ڪندم شادي نه ڪرائيندين مان ڪم ڪونه ڪندو سائين هاڻي ڪجانء پاڻ ڀلا. اڙي ٻڌ ڳالهه ته ٻڌ ڙي ائين هر ڳالهه ته ٻڌي ترڪي ٿو پئين ڪوڙجي ٿو وڃين ڪو ماڻهو سوچي سمجهي ڪندو آ مان پنهنجي ڪيان ته پوء توکي ميندي ڪير هڻندو تنهنجي ٻانهن هوندي ته توکي ميندي هڻندي نه نڀاڳا. بابا بابا ائين نه ڪر ڪجهه منهنجو سوچ يار. سڄو تنهنجو سوچو آهي زمينان تنهنجي نالي هي ملڪيت تنهنجي نالي. زمينن کي ڌوڙ وجهين يار بابا. اڙي باقي ٻيو ڇا هجئي نڀاڳا. شادي شادي. اڙي شادي منهنجي ٿيندي تنهنجو تنهنجي ٿئي. تون بابا شادي ڪر وڃي مان تنهنجو گهر ئي ڇڏي وڃان ٿو. اڙي هيڏي منهنجي ڳالهه ته ٻڌ اڙي هاڻي منهنجي ڪهڙي شادي ٿئي ٿي پئي ڇورو ائين هر ڳالهه تي ڪاوڙيو ٿو وڃي ڳولهيندو ٿو وتان انهي جي لاء به پنهنجي لاء به هي سمجهي ئي نٿو نڀاڳو توهان انهي کي سمجهايو ۽ منهنجي ڳالهه توهان کي ياد آهي الائي ناهي اگر توهان کي وڊيو چڱي لڳي ته اڳتي ريڙهي ڇڏجوس مهرباني.